ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە دەرسىنى غاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2024-يىل 2-ئاينىڭ 13-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى ئېيتساق، ئۆتكەندە توختاپ قالدى دەپ چاغلىغان، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسىدىكى ئۇكرائىنا، تەيۋەن بوغۇزى ۋە ئىسرائىلىيەگە ياردەم بېرىش توغرىسىدا خامچوتنى بۈگۈن كېڭەش پالاتاسى ماقۇللىدى، ئەمدى ئاۋام پالاتا ئۆتكىلى قېلىپ قالدى. شۇنىڭدىن قارىغاندا، بۇ قېتىم پىرېزىدېنت جو بايدېن ئۆزىنىڭ تەشەببۇسى بويىچە ئۇكرائىناغا ياردەم بېرىشنى داۋاملاشتۇرۇشتىن ئىبارەت بۇ مەقسەتكە يەتتى ياكى غەلىبە قىلدى دەيمىز. يەنە بىر تەرەپتىن، گېرمانىيەنىڭ ۋەزىرى ئولاف شولتسنىڭ ۋاشىنگتون زىيارىتىمۇ ئوڭۇشلۇق ۋە غەلىبىلىك زىيارەت بولدى. ئىككى دۆلەت باشلىقلىرى، مەسىلەن، گېرمانىيە ۋەزىرى شولتس ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن كۆرۈشكەندىن كېيىن، كەيپىيات، يەنىكى سىياسىي ئاتموسفېرادىكى زور ئۆزگىرىش، ئېھتىمال، كېڭەش پالاتاسىغا تۈرتكە بولدى بولغاي. بۇ قانۇن لايىھە ماقۇللاندى، ياردەم قانۇن لايىھەسى ماقۇللاندى. ۋەتەنداش، ھازىرغىچە، مەسىلەن، 2-ئاينىڭ 11-كۈنى ھېسابلىغاندا، روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىدا روسىيە ۋە ئۇكرائىنا تەرەپتىن جەمئىي قۇربان بولغان ئەسكىرىي قىسىملار 400 مىڭدىن ئارتۇق. ھەربىي قورال-ياراغلار بۇنىڭ سىرتىدا 400 مىڭدىن ئارتۇق. ھازىر ئەمدى يېقىندا ئامېرىكىدا فوكس خەۋەرلىرى تېلېۋىزىيەسىنىڭ بىر پېشقەدەم مۇخبىرى، مەلۇم سەۋەبلەر بىلەن بۇ تېلېۋىزىيەدىن چىقىپ كەتكەندىن كېيىن تۇيۇقسىز موسكۋانى زىيارەت قىلدى. ئەمدى تاكېر كارلسون دېگەن مۇخبىر. مۇخبىر بۇ توغرىدا پۈتۈن دۇنيا مەتبۇئاتلىرى قالتىس كەڭ-كەڭ توختىلىپ كەتتى، ۋەتەنداشلار چوڭقۇر پىكىر قىلدى. بۇ كىشىنىڭ سابىق پىرېزىدېنت ترامپ بىلەن بولغان مۇناسىۋىتى ياخشى ئىكەن. ئۇنى قويۇپ تۇرايلى. بۇ قېتىم تۈنۈگۈن كەلگەن خەۋەردە، ئارىلىقتا بىر نەچچە پارچە خەۋەر چىققانتى. تۈنۈگۈن كەلگەن خەۋەردە ساقلاپ قويدۇم. ئاللا خالىسا ئەتىگە ساقلاپ قويدۇم. بۇنىڭ نېمە دېيىلدى دېسە، ھازىر روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئۇكرائىنا روسىيە ئۇرۇشىدا مۇرەسسە بىلەن كېلىشىم ھاسىل قىلىشى مۇمكىن، دېدى. بۇ ئارىلىقتا بىر قانچە قېتىم ئوتتۇرىغا چىققاندا سىلەرگە كۆرسەتكەن ئىدۇق. بىراق مۇشۇ سابىق مۇخبىر ئادەم ياكى رىياسەتچى ئادەم شۇنداق دېدى، بۇنىڭ ئەمدى ئەمەلىيىتىنى ئالدىمىزدا كۈنلەردە كۆرىمىز، ۋەتەندىشىم. ئەمەلىيىتىنى ئالدىنقى كۈنلەردە كۆرىمىز. ئەمدى بۈگۈنكى ماۋزۇ نېمە دېسىڭىز، ھازىر قىزىق بىر ئىش، تەيۋەندە پۇلغا قارايدىغان يىللار، ھەتتا ھالقىلىق پەيتلەر مۇشۇ ئىككى تور بېتى يېقىندىن بېرى مېڭ جۈجىڭ پروفېسسورنى ھەر ئىككىسى زىيارەت قىلغاندەك ياكى سۆھبەتكە تەكلىپ قىلغاندەك، بۇ ئارىلىقتا بۇ شۇ ئىككى تور بېتىدە ئۇرۇش دېگەن گەپ كۆپىيىپ قالدى. شۇنىڭغا مۇناسىۋەتلىكمۇ ياكى ئۇنىڭغا مۇناسىۋەتسىزمۇ بىلگىلى بولمايدۇ. مۇنداق بىر ماۋزۇدا بىر خەۋەر كەلدى، ۋەتەنداش. بۇ نېمە؟ جۇڭگو كومپارتىيەسى يېزىلاردا ئەسكەر ئېلىشقا باشلىدى. ئومۇميۈزلۈك ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 12-كۈنى بىكىرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو كومپارتىيەسى ئەسكەر ئېلىشقا باشلىغاندا شۇ نەرسە ئاشكارا بولدىكى، بىرى، ئەسكەرگە قوبۇل قىلىنىدىغان ئوبيېكتلارنى يېزىلاردىن ئېلىش، بۇلۇڭ پۇچقاقلارغىچە كىرىش، ئىچكىرىلەپ كىرىش، مەكتەپكە بارىمىز دېگەنلەرنى ئەسكەرلىككە ئېلىش، چەتكە چىقىپ، سىرتقى جايلارغا چىقىپ ئەمگەك قىلىمەن دېگەنلەرنى ئەسكەرلىككە ئېلىش. ئەڭ مۇھىمى، ئالىي مەكتەپ پۈتتۈرگەن كىشىلەر بۇ قېتىم ئەسكىرىي قىسىمغا تىزىملىتىپ ئەسكەرلىككە قوبۇل قىلىنىدۇ. مۇتەخەسسىسلەر مۇنداق ھېسابلىدى بۇ توغرىدا. كومپارتىيەنىڭ ئەسكەر ئېلىشى زور كۆلەملىك بىر مەيدان ئۇرۇشقا تەييارلىق قىلىشتۇر. چۈنكى، دېدى بۇ مۇتەخەسسىسلەر، ئۆتكەنلەردە بىز سىلەرگە تەكرارلاپ كېلىۋاتقان بىر سۆزدىن دېدىكى، ھازىر پەيت ئىچكى ۋەزىيەت ياكى ئىچكى كىرىزىستىن. جۇڭگونىڭ ئىچىدىكى ئىقتىسادىي كىرىزىس ۋە سىياسىي كىرىزىستىن قۇتۇلۇشنىڭ ئەڭ ئاخىرقى بىردىنبىر يولى ئۇرۇش. بۇنى مۇتەخەسسىسلەر ئاشۇنداق تەھلىل قىلدى. ئاندىن يەنە نېمە؟ بۈگۈن ھازىر باھار بايرىمى 5-6-كۈنى، بۈگۈن باھار بايرىمى، چاغان بايرىمىغا خىتاينىڭ. مۇشۇ ئارىلىقتا جۇڭگودىكى پاي چەك بازىرىدا پاي چەكنىڭ باھاسى يەنە چۈشۈپ كەتكەن گەپ. توختىماي چۈشۈۋەرگەن گەپ. بۇنىڭدا ئەمدى شۇ بايرام مەزگىلىدە بايرام ئۆتكۈزۈۋېلىش ئۈچۈن بۇنىڭغا ياردەم ياكى دۆلەت ئەترەتلىرى ياردەم بەرگەن ئىكەنۇ يوق، ئۇ ياردەمنىمۇ قوبۇل قىلالماي پاي چەك بازىرى يەنە چۈشۈپ كەتكەن گەپ. 5 كۈن ئىچىدە بايرامدا بەرداشلىق بېرەلمەي يەنە چۈشۈپ كەتكەن گەپ. بولا كەتتى، ۋەتەندىشىم. ئاندىن يەنە بىر ماۋزۇدا بىر خەۋەر كەلدى. ئۇنىڭغا نېمە دەپ ماۋزۇ قويۇلۇپتۇ دېسىڭىز، بىر پارچە سۆڭەكنى بېيجىڭ غاجىلاپ بولالامدۇ؟ قالتىس ماۋزۇكەن، ۋەتەنداش. بىر پارچە سۆڭەكنى بېيجىڭ غاجىلاپ بولالامدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيەلىك سىياسەت ھۆججىتى ئۆتكەن يىل 2022-يىل 2-ئاينىڭ 11-كۈنى ۋاشىنگتوندا ئېلان قىلىنغان ئىدى. ۋەتەنداش، شۇنىڭ 2 يىللىقى مۇناسىۋىتى بىلەن ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ئاسىيا تىنچ ئوكيان ئىشلىرى بويىچە ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى دەينىل كرىتېنبېرگ، ئۆتكەندە سىلەرگە ئىسمىنى تۇتالمىدىم دېگەن گەپ، مانا مۇشۇ كىشىنىڭ ئىسمى ئىكەنتۇق. خىتايچىدا كاڭدا دەپتىكەن، بۈگۈن ئېنىق ئىسمى دەينىل كرىتېنبېرگ شۇنداق كۆرسەتتى. ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسى ئۆتكەن 2 يىل ئىچىدە مۇھىم رول ئوينىدى. بولۇپمۇ ئىتتىپاقداشلار، شېرىكلەر ۋە ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋىتىمىز زور تەرەققىياتقا ئېرىشتۇق ۋە تەرەققىيات نەتىجىلىرىنى قولغا كەلتۈردۇق، دېدى. بۇنىڭ بىلەن بىز، دېدى، مۇشۇ ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى ئىتتىپاقداشلار ۋە شېرىكلەر بىلەن بىللە بىر كەلگۈسىنى ياراتتۇق. مۇشۇ رايوننىڭ بىر كەلگۈسىنى ۋە ئامېرىكىنىڭ مۇشۇ رايوندىكى مۇناسىۋىتىنىڭ تەرەققىياتىنىڭ كەلگۈسىنى ياراتتۇق. ئامېرىكا ئاسىيا تىنچ ئوكيان ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى كرىتېنبېرگ يەنە ئېكران ئارقىلىق مۇنداق كۆرسەتتى. ھىندى تىنچ ئوكيان رايونى ئامېرىكا تاشقى سىياسىتىدە ئاۋۋال ئويلىشىدىغان رايون. بۇ رايوندا ئىككى مەسىلە مەۋجۇت. بىرى ئورتاق بىخەتەرلىك ۋە يەنە بىرى ئورتاق گۈللىنىش. بىخەتەرلىك بولسا گۈللىنىش بار. گۈللىنىش بولغان يەردە بىخەتەرلىك بولۇشى كېرەك. مۇنداق تەكرارلىدى. ئەمدى بەش بۇرجەكلىك بىنا ئاخبارات كاتىپى رەيدېر، پەت رەيدېر مۇنداق دېدى. مۇخبىرلارغا سۆزلىگەن ۋاقتى مۇنداق دېدى، بىز ئۆتكەن 2 يىل ئىچىدە، دېدى، بۇ ئىستراتېگىيەنىڭ روھى بويىچە كورېيە، ياپونىيە، ئاۋسترالىيە، ئاندىن كېيىن ھىندىستان، مۇشۇ دۆلەتلەر بىلەن بولغان ئىستراتېگىيەلىك شېرىكلىك مۇناسىۋىتىنى قويۇقلاشتۇردۇق ۋە چوڭقۇرلاشتۇردۇق. بۇنىڭ زور تەرەققىياتقا ئېرىشتۇق. ئەمەلىيەتتە مۇشۇنداق ساناپ كەلسىڭىز، بۇنىڭ 2 يىل بولدى. 2 يىل بۇرۇن تەييارلىق قىلىپ بولدى دېگەندەك، ۋەتەنداش. ھازىر بۇ بىر يېرىم ئاي شەكىللىك دېگەن مۇشۇ جەرياندا قورشاۋ. يېرىم ئاي ئەمەسكەن، پۈتۈن شەكىللىك. مىسال، ئۇ تەرەپتە ھىندىستان بولسا، جۇڭگونى قورشاۋغا ئېلىش. رەيدېر ئەپەندى شۇنداق دېدىكى، بۇ ئىستراتېگىيەدە بىز غەلىبە قىلدۇق، دېدى. ھەم دېدىكى، بىز بۇ ئىستراتېگىيەلىك سىياسەتنى تۈزگەندە ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا ياكى ھىندى تىنچ ئوكيان رايونىدا بىرلا مەقسەت جۇڭگونىڭ خىرىسلىرىغا تاقابىل تۇرۇش. ئەمەلىيەت شۇنداق بولدى. دېمەك، بۇنى بىر كۈن ئىچىدە ئەمەس، مۇشۇ 2 يىل ئىچىدە، ئۆتكەن يىلى 5-ئاينىڭ 27-كۈنى ئاخىرى كورېيە، يەنە 5-ئاينىڭ نەچچىنچى كۈنى ھىندىستان مۇشۇنداق كەلدىغۇ، ئامېرىكا ۋاشىنگتونغا باياناتلار ئېلان قىلدىغۇ. شۇنىڭ بىلەن قارىغاندا ھېسابتا، ۋەتەنداش، ھازىر جۇڭگونى قورشاۋغا ئېلىش ھەر قايسى جەھەتتىن پۈتۈپ بولدى، تولۇقلاندى دېگەندەكلا يا. ئاندىن باشتا ھېلىقى نېمە دېدۇق؟ ھالقىلىق پەيتلەر ۋە پۇلغا قارايدىغان يىللارنىڭ ئىككى كۈندىن بىركى ماۋزۇلىرىنىڭ ھەممىسى ئۇرۇش، ئۇرۇش دەيدۇ. ئەمدى ئۇنىڭ سەۋەبلىرى بۇرۇنقى تەكرارلاۋاتقان گەپلەر، يا تەكرارلاۋاتقان گەپلەر بولسا، ماۋزۇنىڭ قايتا-قايتا تەكرارلىنىشى، بۇمۇ بىر گەپ، ۋەتەنداش. ئەمدىلىكتە ئاخىرقى ھېسابتا نېمە دېسىڭىز، روسىيە ئۇكرائىنا ئۇرۇشى. باش دېدۇققۇ، روسىيە ئۇكرائىنا ئۇرۇشى 2-ئاينىڭ 11-كۈنىگىچە 400,000 ئەسكىرىي قىسىم. ئىككى تەرەپتىن 400,000. غايەت زور ئاپەت، ۋەتەندىشىم، بىر ئىنسانىيەت ئۈچۈن، ئىككى دۆلەت ئۈچۈن، ئۇكرائىنا، رۇس مىللىتى ئۈچۈن ئېيتقاندا بۇ ئىش غايەت زور چىقىم، ۋەتەنداش، بۇ ئىش. غايەت زور چىقىم. ئاندىن ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي مۇنداق بىر دېدى-دە، مۇنداق بىر گەپ قىلدىكى، ئۇكرائىنا ئەسكىرىي قىسىملىرىنىڭ ئۆلۈم-يېتىم ئىشلىرىنى ئازايتىش بىلەن تېررىتورىيەلەردىن ئاستا-ئاستا ئايرىلىپ قېلىش، بۇ بىر نۇقتا. ئەگەر ئەسكىرىي قىسىملارنى ئۆلۈم-يېتىمنىڭ ئازايتىمەن دېسەڭ، ئۇ تېررىتورىيەلەردىن ئايرىلىپ قالىسەن. تېررىتورىيەنى بېسىۋالدى روسىيە دەيدۇ. ياكى تېخىمۇ زور ئۆلۈم-يېتىمگە بەرداشلىق بېرىپ، قولدىن كەتكەن تېخىمۇ كۆپ يەرلەرنى قايتۇرۇۋېلىش. مۇشۇ نۇقتىدا، مۇشۇ ئىككى نۇقتىدا غەربتىكى دوستلىرىمىز كېيىنكى نۇقتىنى قوللايدۇ، دېدى. كېيىنكى نۇقتىنى قوللايدۇ دېگەندەك، بىز باشتا سىلەرگە ئېيتقاندەك، بۈگۈن سەيشەنبە كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسىدا ئۇكرائىنا، تەيۋەن بوغۇزى ۋە ئىسرائىلىيەگە ياردەم بېرىش بويىچە خامچوت ماقۇللۇقتا ئۆتتى، ۋەتەنداش. ۋەزىيەت مانا مۇشۇ. ھازىر ئەمدى جۇڭگونىڭ چاغان بايرىمى 9-كۈنى باشلاندى. بۈگۈن چىسلاغا 13. 13 بولسا 18، يەنە 5 كۈن. 5 كۈن ۋاقتى باركەن، قېنى مۇشۇ ئارىلىقتا نېمە ئىش بولىدۇ؟ نېمە ئىش دېگەن ۋاقتىدا ھازىر شەندۇڭ ئۆلكىسىدە قوراللىق ساقچى قىسىملاردىن خىزمەتتىن بوشىغانمۇ ياكى چېكىنىپ چىققانمۇ بىر ئادەم قورال ئىشلىتىپ ھازىر ئوققا تۇتۇپ، بەزى يەتتە نوپۇس ۋە ئائىلىنى بىراقلا قىرغىن قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ جەرياندا تۈنۈگۈنلەردىن 20 نەچچە يېتى، بۈگۈن ئەتىگەندە 40 نەپەر. 40 نەپەر ئادەم ھازىر شەندۇڭدا ئاشۇ كىشىنىڭ قورال ئىشلىتىشى بىلەن جېنىدىن ئايرىلدى. بۇنىڭ سەۋەبى توغرىسىدا جۇڭگو مەتبۇئاتلىرى ھېچنېمە دېمىدى. ھەممىسى قامال. مەتبۇئاتلار قامال، تور بەت، ئىجتىمائىي تور بەتلەر ھەممىسى قامال. ئىجتىمائىي تور بەت ۋاسىتىلىرىنىڭ ھەممىسى قامال قىلىش شەكىل نېمە، ۋەقەنىڭ تاشقىرىغا چىقىپ كېتىشىنى ياكى جۇڭگودىمۇ، جۇڭگونىڭ ئۆزىدە بولسىمۇ، تور بەتلىرىدە ئارىلاپ يۈرۈشنى چەكلەپ قالدى. بۇ جۇڭگونىڭ مۇشۇ 70 يىللىق تارىخىدا، مەسىلەن، ئەسكىرىي قىسىمغا تەئەللۇق ۋە ياكى ساقچى، قوراللىق ساقچىلارغا تەئەللۇق مۇستەملىكە ئۇيغۇرىستان نېمە ئىشلار بولدى؟ بۇنىڭدىن تولۇق خەۋىرىمىز يوق، ۋەتەنداش. مۇشۇنداق ئۆلۈم يېتىمنىڭ بولۇشى بۇ تۇنجى ئىشمۇ قانداق؟ لېكىن بۇ 40 نەچچە ئادەمنىڭ ۋاپات بولۇشى بۇ بىر ھەم ئىجتىمائىي، كەينىدە بەلكى سىياسىي سەۋەبلەر ھەم بولۇشى مۇمكىن. ھازىر تور بەتلىرى بۇنى ھەدەپ سۆز قىلىپ، ھازىر بۇ توغرىدا پىكىر قىستۇرۇشقا، پىكىر قاتناشتۇرۇشقا باشلىدى، ۋەتەندىشىم. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان ۋەزىيىتىمىز مانا مۇشۇلاردىن ئىبارەت.